ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغ 2011-يىل 11-ئاينىڭ 7-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. داۋامى مۇنداق. ئاۋام پالاتا ئەزاسى تېننى مۇنداق جاۋاب بەردى: مەن مۇنداق ھېسابلايمەن. ناھايىتى ئېنىق، تەيۋەن ھازىر ئىنتايىن بىر قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. ھازىر ئامېرىكا ھەرىكەت قوللىنىدىغان ۋاقىت كەلدى. بىز خوڭكوڭنىڭ ئەھۋالىنى ئۆز كۆزىمىز بىلەن كۆرگەندىن كېيىن، مەن ھازىر بىر جۇڭگو سىياسىتىمىزنى تەكشۈرىدىغان ۋاقىت كەلدى دەپ ھېسابلايمەن. مەن مۇنداق ھېسابلايمەن، ئېسىمىزدە بولۇشى كېرەككى، ئامېرىكا ئۈمىدنىڭ يۇلتۇزىدۇر. دېموكراتىك پىرىنسىپلىرى بار ۋە ئەركىن دۆلەتتۇر. جۇڭگو خوڭكوڭنىڭ تىرىشچانلىقىنى بوغۇپ تاشلىدى، باستۇردى. مەن تەيۋەننىڭ ئىككىنچى شياڭگاڭ خوڭكوڭغا ئايلىنىپ قېلىشىنى خالىمايمەن. شۇڭا بىر جۇڭگو سىياسىتىنى تەكشۈرۈشنى بىز قىلىشقا تېگىشلىك ئىش دەپ قارايمەن. چۈنكى جۇڭگو بەرگەن ۋەدىسىدە تۇرمىدى. بىزنىڭ بۇ يەردە كۆزدە تۇتۇۋاتقىنىمىز جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ۋە شى جىنپىڭ. ئۇلار بەرگەن ۋەدىسىدە تۇرمىدى. جۇڭگو ھازىر دېۋەيلەپ كېلىۋاتىدۇ. ئامېرىكىنىڭ سىياسىي سىناپ باقماقچى بولۇۋاتىدۇ. شۇڭلاشقا مەن مۇنداق ھېسابلايمەن، بىر جۇڭگو سىياسىتىمىزنى تەكشۈرىدىغان ۋاقىت كەلدى. مەن مۇنداق ھېسابلايمەن، ھازىر تەيۋەننىڭ ۋەزىيىتى، بولۇپمۇ ئافغانىستان ۋەزىيىتىدىن كېيىن جىددىي ۋەزىيەت بولۇپ قالدى. مەمۇرىيىتىمىزنىڭ كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىشىنى كاپالەتكە ئىگە قىلىشىمىز لازىم. بۇ دېمەك، مېنىڭ نېمە ئۈچۈن جۇڭگونى كۆزىتىش قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغانلىقىمنىڭ مۇھىم سەۋەبىدۇر. بۇ قانۇن لايىھە پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان بىر شەكىلدە ئوتتۇرىغا قويۇلۇپ، دېموكراتىيەنى، تەيۋەننى قوللايدۇ. مەن مۇنداق ھېسابلايمەن، بۇنداقتا بۇ قانۇن ھەرقانداق چاغدىكىدىنمۇ مۇھىم قانۇندۇر. بۇ نۇقتا پىرېزىدېنت قاتلىمىدىن ئۆتۈپ، ئامېرىكا دۆلەت مەھكىمىسىدە ئوتتۇرىغا چىقىشى كېرەك. مۇخبىر: پىرېزىدېنت جو بايدېن يېقىندا، ئەگەر جۇڭگو تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىدىغان بولسا، ئامېرىكا تەيۋەننى قوغدايدۇ، لېكىن ئامېرىكا دۆلەت دېدى. لېكىن ئامېرىكا دۆلەت مەھكىمىسى ئامېرىكىنىڭ مەيدانى ئۆزگەرمىدى دەپ كۆرسەتتى. ئۇنىڭ ئۈستىگە تەيۋەننىڭ پىرېزىدېنتى ئامېرىكا ئارمىيەسىنىڭ تەيۋەندە تۇرۇۋاتقانلىقىنى دەلىللىدى. بەزىلەر، جۈملىدىن دۆلەت مەجلىسى ئەزالىرى، ئامېرىكا تەيۋەنگە قاراتقان مۇجمەل سىياسىتىنى ئۆزگەرتىش كېرەك دېيىشىۋاتىدۇ. مەن مۇنداق ھېسابلايمەن. ئامېرىكا قانداق قىلغاندا بېيجىڭغا ئەڭ ئۈنۈملۈك سىگنال بېرەلەيدۇ؟ جۇڭگونىڭ تەيۋەنگە دېۋەيلەپ كېلىشىنى قانداق قىلغاندا چەكلىيەلەيدۇ؟ ئاۋام پالاتا ئەزاسى تېننى مۇنداق جاۋاب بەردى: بىز تەيۋەن بىلەن ھەمكارلىشىمىز. بىز ۋەدە بەرگەندەك تور بەت ھەمكارلىقىدىمۇ ھەمكارلىشىمىز. تەيۋەن بوغۇزىدىكى راكېتا قوراللىرى جەھەتتە ھەم ھەمكارلىشىمىز. سەن بىلمەيسەن، ئۇ يەردە مەلۇم رادار سىستېمىسى بار. جۇڭگونىڭ راكېتالىرىنى تاشقىرىدىلا توسۇپ قالالايدۇ. مەن شۇنداق قىلىشىمىز كېرەك دەپ ھېسابلايمەن. بىز ناھايىتى قاتتىق بولۇشىمىز كېرەك دەپ ھېسابلايمەن. ھازىر كەينىمىزگە چېكىنىدىغان ۋاقىت ئەمەس. جۇڭگو بىزنى سىناۋاتىدۇ. جۇڭگو نۆۋەتتە ئامېرىكىنىڭ ئالدىدا ئەينى چاغدىكى سوۋېتلار ئىتتىپاقىدۇر. يەنى جۇڭگو ھازىر ئامېرىكىنىڭ ئالدىدا ئەينى چاغدىكى سوۋېتلار ئىتتىپاقى بولۇپ قالدى. مۇخبىر: بىز ئەمدى جۇڭگونىڭ ھەربىي ئىشلار تەرەققىياتى توغرىسىدا توختىلىپ ئۆتەيلىك. شتاب باشلىقى مايك مىللېر يېقىندا جۇڭگونىڭ ئاۋازدىن تېز ئۇچىدىغان قورال بارلىقى توغرىسىدا ئەنسىرەيدىغانلىقىنى بىلدۈردى. جۇڭگو بۇ گەپكە رەددىيە بەردى. ھەمدە ئامېرىكا جۇڭگونى پەرەز قىلىنغان دۈشمەن دېيىشنى توختىتىش كېرەك، دېدى. سىزنىڭ بۇنىڭغا بېرىدىغان جاۋابىڭىز نېمە؟ ئاۋام پالاتا ئەزاسى تېننى مۇنداق جاۋاب بەردى: ئاۋۋال مەن مۇنداق دەيمەن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشۋىقات ئورگانلىرىدىن ئاۋازدىن تېز ئۇچىدىغان راكېتا قوراللىرى توغرىسىدىكى خەۋەرلەرنى تېرىپ كېسىپ ئالماسلىقىمىز لازىم. بولۇپمۇ گېنېرال مىللېردەك گېزىت پارچىلىرىنى كېسىپ ئالماسلىقىمىز كېرەك. جۇڭگو بىزنىڭ ئەڭ مۇھىم دۈشمىنى ئەمەس. دىققەت ۋەتەنداش، ئاۋام پالاتاسى ئەزاسى، رېپۇبلىكان، يەنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇبى تېننى خانىم دېدىكى، جۇڭگو بىزنىڭ ئەڭ ئېغىر دۈشمىنىمىز ياكى مۇھىم دۈشمىنىمىز. مەن شۇنداق دەيمەن، جۇڭگو بىزنىڭ دۈشمىنىمىز. مەلۇم مەنىدە ئېيتقاندا، جۇڭگو بىزنىڭ ئالدىمىزدىكى ئەڭ زور مەسىلىدۇر.